تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 268. در این برنامه فریدون حافظی، منصور صارمی، حسنعلی دفتری، محمد موسوی و ناصر افتتاح شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 268 تکنوازان.